او حکم با الله اکی نو حکم با الله اکی لستن کی دا قرآن تا یا قاری قرآن للا وگنی سی بیان تا او اے قاری پخکل خوگ آواز ذکر قرت شروع او واید الحمد نرورو کر تلاوت شروع یا اے قاری پخکل خوگ آواز ذکر قرت شروع او واید الحمد نرورو کر تلاوت شروع نو دے زما دلورینا پتا باند رحمت شروع او نن مقام دا اجر دے ورز باغ دا رضوان تا او حکم با اللہ اکی نو حکم با اللہ اکی وینکی دا قرآن تا یا قاری قرآن للا وگن سی بیان تا او زورز جنت تا تلاوت تا پاک کلام کوا او خیج پا بنگلک برا سیل دی دخپل بام کوا او نو زورز جنت تا تلاوت تا پاک کلام کوا او خیج پا بنگلک برا سیل دی دخپل بام کوا او غواړه سچ غواړي نن غختنا د انعام کوا او تا اخي وغاړه په دنیا زما فرمان تا یا غواړه سچ غواړي نن غختنا د انعام کوا او تا اخي وغاړه په دنیا زما فرمان تا حکم با الله اکی او حکم با اللہ اکی لستن کی دا قرآن تا یا قاری قرآن للا وگن سی بیان تا یا شپک زرا او شپک سوا او شپک شپیت آیاتا یا للا پترتل جلدی و نکڑی وایم تا نو شپگ زرا او شپگ سوا او شپگ شپیت آیاتا لولا پتر تل جلدی و نکڑی وایم تا یا دغس منزل پا منزل خپل مقام اعلاتا او خیج پا ارام و خیال کا وزما احسان تا یا دغس منزل پا منزل خپل مقام اعلاتا او خیج پا ارام و خیال کا وزما احسان تا حکم با اللہ اکی یا حکم با اللہ اکی وینکی دا قرآن تا یا قاری قرآن للا وگن سی بیان تا یا ختم چس وقتی من الجنت والناس تا او اوبرس پس لحق خپل مقام تخاست نو دغستا محل دے بیا پکی اسی گپاست او گور دا قرآن عاشق خپل عزت و شانتا یا حکم با اللہ اکی نو حکم با اللہ اکی وینکی دا قرآن تا یا قاری قرآن للا وگن سی بیان تا یا اے عمر گل حافظ الکلام بہترینا او کل وسیلہ دا پاک قرآن للا پمینا یا اکڑا پا قرآن عمل چی خدے دراز شینا او شمع دا قرآن در سر یو سگورستان تا یا حکم با اللہ اکی نو حکم با اللہ اکی وینکی دا قرآن تا
یا قاری ګرانو دوستانو ماشه خالد وطن یار خپلو نیکو دعاګانو کې یاد ساتئ. الله تعالی مو ښاد او آباد لري. وسلام. او حکم با الله اکی وینکی دا قرآن تا یا قاری قرآن للا وگنی سی بیان تا